ڪورٽ ميرج لڳي پئي آ، ڀڄ ڀڄان لڳي پئي آ، عشق پيا ٿين، ڇوڪريون وڃن ٿيون پرائي شوري جي ڪڍ، وري اهي به ايڏا حرامي ٽشو پيپر وانگر ڇوڪرين کي استعمال ڪري وري ڇڏي ٿا ڏين. اسان جي پاسي ڏي شڪارپور ۾ هڪڙي ويچاري ائين نڪري وئي موبائل جي ذريعي پرائي مرد جي ڪڍ. الله اڪبر ڪبيرا. آخر ان ٽشو پيپر وانگر استعمال ڪري ان کي ڇڏي ڏنو. او منهنجا عزيزو، منهنجا دوستو، منهنجا ڀائرو، ويچاري اچي پاڻ کي پاڻ اچي درياء جي حوالي ڪنهن پل تون جهمپ ڏني، خودڪشي ڪري پئي. اتان جا جيڪي ادارا آهن ماڻهن کي بچائڻ وارا، نيويء وارا، انهن ان مائيء کي، ڇوڪريء کي بچايو ته زارو قطار اکڙين مان پاڻي هاري روئي پئي. چيائونس ڇو ٿي روئين، ڇو ڀلا خودڪشي ڪيئي؟ چيائين مان ابي امان جي عزت، ڀائرن جي عزت، مٽن مائٽن جي عزت ڌوڙ ڪري پرائي شوري جي ڪڍ لڳيم. هن ٽشو پيپر وانگر مون کي استعمال ڪري هاڻي مون کي ڇڏي ڏنو آ. هاڻي ڇا ڪيان ٻيو رستو ئي نظر نٿو اچي. ابي امان جي گهر به نٿي وڃي سگهان. مڙس به ڪڍي ڇڏيو آ. هاڻي تنهنجي ڪري چوان پئي خودڪشي ڪري پاڻ کي پاڻ ماريان. او منهنجا عزيزو! اهڙا حالات ٿي ويا آهن. اهڙو ها معاشرو ٿي ويو آ. اها پوزيشن ٿي وئي آ. ڀڄ ڀڄان لڳي پئي آ. آء روز ها فيس بڪ تي اهي ويڊيا ڏسڻ ۾ ٿا اچن، پريمي جوڙا ڏسڻ ۾ ٿا اچن. الله جي ذات جو قسم آ موبائلن برباد ڪري ڇڏيو آ، تباهه ڪري ڇڏيو آ. تنهن جي ڪري مان توهان کي گذارش ڪرڻ آيو آهيان، مان توهان کي منٿ ڪرڻ آيو آهيان، ميڙ ڪرڻ آيو آهيان، الله جو واسطو اٿو پنهنجن گهرن مان موبائلون ڪڍو، ايمان به بچندو، عزت به بچندو، انشاء الله تعاليٰ ها ها دنيا ۾ به آباد، آخرت ۾ به توهان جا ٻيڙا ئي پار ٿيندا. جيترو ٿي سگهيو پاڻ کي مٺڙي نبي محمد ڪريم جي شريعت جو پابند بڻايو، حضور جا تابعدار بڻو، ان ۾ ئي اسان جي لاء ڪاميابي رکيل آ. قل ان ڪنتم تحبون الله فاتبعوني يحببڪم الله ويغفر لڪم ذنوبڪم والله غفور رحيم.